ہاتھی جیڑھا مورچہ ہے نا، او ترٹ ڳئے۔ تے ہݨ لڳا کھڑے، تے ہݨ ہاتھی جیڑھی سوجن ہے، او ختم تھی ویندی، تے ہݙی جیڑھی بالکل جیڑھی نا، ایویں جیڑھی۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینے آں۔ امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ الحمدللہ اساں وی سارے ٹھیک ٹھاک ہیں۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے میݙی ایک چھوٹی جہی عرض ہوندی ہے کہ میݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ تے اڄ دا ولاگ زبردست تے مزیدار تھیوݨ والا ہے۔ تے او زبردست تے مزیدار کیویں تھیوݨ والا ہے، او تہاکوں میں اڳاں ڄلدے فائنلی ݙسیساں کہ اڄ دا ولاگ جیڑھا بٹہ کوٹ کیویں تھیوݨ والا ہے۔ تے سویر سویر the time ہے، تقریباً ناشتہ وغیرہ اساں فائنل کر گھدے، مکمل کر گھدے، کھا گھدے، ناشتہ کر تے، تے ہݨ میں کہ کیوں نہ ویڈیو دا آغاز کر گھنوں۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے، اونویں تہاݙے کنوں پہلے عرض ہوندی پئی کہ تہاݙا اپݨا چینل ماہی ولاگ کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ تے اڄ دا ولاگ ایویں زبردست تے مزیدار تھیوݨ والا ہے۔ ویڈیو کوں سارا ݙیکھݨے، سکپ نہیں کرݨا تے سارے نال نال رہوݨے تے تہاکوں اڄ انٹرٹینمنٹ وی تھیسی تے تہاکوں میں ݙسیساں۔ سوچیندے پئے ہوسو کہ اڄ تہاݙے ہتھ تے پٹی کیوں ٻدھی ہوئی ہے؟ اے تہاکوں میں اڳاں ڄلدے ݙسیساں کہ میݙے ہتھ تے جیڑھے پٹی کیوں ٻدھی ہوئی ہے۔ ٹائم تھیندا پئے تقریباً 10 وڄ کے تے 15 منٹ، 10:15 the time تھیا تے ڈھانڈے وغیرہ جیڑھے پاݨی کنوں، او پاݨی دے واسطے اٹھے کھڑن تے۔ پراں تھی کھڑ، پراں تھی کھڑ، پراں، او تھی کھڑ، او تھی کھڑ۔ تے احمد کوں میں سݙے، میں کہیا ڄل میکوں پاݨی پلوا، کیونکہ میݙے ہتھ پٹی وغیرہ ٻدھی تے میݙے کیتے اڄ مشکل تھیسی، تے توں ڳالھ میں احمد کوں نال گھن آیاں۔ تے احمد تے میں اساں ہݨ ڈھانڈاں کوں پاݨی پلینے، انہاں کوں کھول تے پاݨی پلیسوں کھالے دو، تے ول جیڑھے نا اتھیاں اڳاں چھاں تے ٻدھیسوں۔ چلو احمد، چل کھول ول، اساں کھولیندے پئے تے انہاں کوں پاݨی وغیرہ پلینے آں۔ احمد ݙیہدے پئے وے کہ ڳاں کھول ݙے تاں پاݨی کھالے توں پلیندا پئے۔ تے میں اڄ احمد دے نال ہاں پیا تے میں ایندی تھوڑی ٻہتی ہیلپ کریساں۔ تے اڄ احمد جیڑھا نا پاݨی جانوراں کوں ایہو پاݨی پلیسی تے میں ایندے نال ایندی جیڑھی ہیلپ وغیرہ نا او کریساں۔ تے احمد کوں ݙیہدے پئے وے کہ احمد ڳاں کوں پاݨی پلیندا پئے۔ جیا سئیں جیا، جی۔ جیا سئیں جیا، توں ٻدھݨے۔ تے احمد ہݨ ڳاں کوں کھولی کھڑے تے ایکوں پاݨی وغیرہ جیڑھا پلیندا پئے۔ اڄ دا چکنا لڳدا کھڑے ہیں۔ ہیں، مٹھا تاں ݙے ہک سوہݨا بݨا کھڑے۔ ہیلو۔ جی، توں ٻدھیں؟ توں خود ٻدھیں، جیا۔ پاݨی پی کے نہیں، پی نہیں سی کیتا؟ چل، حالی پیسی، حالی پیسی نا پاݨی۔ اے سارے ہݨ ݙیہدے پئے کھڑے تھئے کھڑن تے انہاں کوں پاݨی وغیرہ انہاں کھالے توں پلا تے، تے ول آپاں ٻدھیسوں اتکن چھاں تے۔ چل چکنا کوں چھک، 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 پچھا کر۔ کھڑ، کھڑ، حالی پیندی، حالی پیندی آئی۔ حالی نہ چھک۔ توں بھئی برانڈ بندہ ہیں۔ چل ہݨ پچھاں آسی، ہݨ آندی پئی ہے، حالی پیندی ہے۔ او میڈم نخرے کریندی ہے۔ چل آ جا، حالی پیوݨ دے۔ چل ہݨ آسی، ہݨ پکی ڳالھ ہے۔ چل ہک چھک تے ڄل۔ چل ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، چھکی ڄل، قابو کیتی ڄل، اڳاں ڄل پیا۔ ہݨ ہی ڄل، اوئے چھاں تے ڄل ماما، ہیلو۔ او ہݨ ہی ڄل، اڳاں ڄل۔ تے پہ اڄ ڈھانڈے وغیرہ جیڑھا نا احمد ٻدھیندا پئے۔ قابو کر، قابو کر۔ چھکی ڄل، چھکی ڄل ایکوں۔ زیادہ نہ چھک اوئے، اپݨے آپ ویسی پئی، بس توں پکڑی ڄل۔ ٻدھیندا پئے۔ چل اوئے۔ چل ایکوں ولا ݙے ہݨ۔ ولا ݙے ویس۔ ایں نہ، ٻئے طرح، ٻئے طرح، ٻئے طرح، ولا ݙے صحیح طرح۔ اے کٹھا کر تے ایں ولا۔ ہاں، ایویں، ایویں۔ کھڑ میں تیکوں ݙساں۔ اے ایں کر تے نا۔ ہاں۔ چل ہݨ کھلا کر تے ول سٹ۔ چل ہݨ ایکوں چھک ݙے۔ ہݨ رسا چھک ݙے نا۔ رسا چھک گھن۔ ہاں، اے، چل ہݨ چھوڑ ݙے۔ ہݨ چھوڑ ݙے۔ چل، ڄل ہݨ۔ چل، اے ہݨ فائنل۔ ہاں، ہݨ ٻیا۔ آ ول، ہݨ ٻیا۔ آؤ، ڄل ول۔ جی ہاں۔ احمد، احمد، اور آویں، اور آندا۔ تیݙی مندری کیڑھی ہے، ݙکھا لے۔ اے تیݙی مندری ہے۔ اے قافلہ چاتی کھڑے، میݙی مندری ہے۔ اے تیݙی مندری ہے، پاویں ہتھ تے پاویں۔ مندری ہتھ تے پاویں۔ چھکدی ہے، ݙکھا لا ہݨ ویوراں کوں ݙکھا لا۔ سوہݨی لڳدی آ مندری۔ جانوراں دا گھاہ پٹا کردے تے انہاں کوں گھاہ وغیرہ سٹ ݙتے تے ہݨ ایکوں رلینے ایندے بھوں ہے۔ جانوراں کوں جیڑھا گھاہ وغیرہ نا، او آپاں سٹ ݙتے تے او کھاندے کھڑن تے اڄ ہتھ ہے ہک، تے ہک ہتھ نال سارے کم وغیرہ جیڑھے کرݨے پوسن۔ تے انہاں کوں چارہ وغیرہ سٹ ݙتے، اے ہݨ کھاندے کھڑن تے آپاں ٻیا جیڑھا ٻئے چارے دا او بندوبست کرینے۔ تے اے ہݨ کھا تے ول انہاں بعد انہاں کوں پاݨی پلا تے ول ݙوجھے دفعہ ول چارہ سٹیسوں۔ فائنلی جانوراں کوں چارہ وغیرہ سٹ کیتے تے میں ہݨ ویندا پیاں گھاہ چاوݨ۔ تے واڑاں چوں گھاہ چاوݨے تے ول چا تے آ تے او مشین تے رکھیسوں تے اوندے بعد جیڑھا نا آپاں جانوراں کوں پاݨی پلیسوں، پاݨی پلا تے تے ٻیا چارہ ول سٹیسوں۔ ݙیہدے پئے وے کہ ہتھ ہک میݙا زخمی ہے پیا، او تہاکوں میں ݙسیناں کہ ہتھ کوں کیا مسئلہ بݨے تے کیا وجہ بݨی ہے۔ تے فی الحال اپݨے کم مکمل کر گھنوں تے تہاکوں میں ݙسیناں کہ کیا وجہ بݨی ہے۔ ڄلدے پئے گھاہ چینے تے تہاݙے نال شیئر کرینے۔ پئے وے کہ گھاہ وغیرہ تاں میں چا تے ویندا پیا، ایکوں مشین تے رکھینے تے ول ایکوں جیڑھے نا او ٹکیسوں۔ ڄلدے پئے ایکوں مشین تے رکھینے۔ اڄ جیڑھا نا سارے کم بڑی مشکل نال تھیندے پئن، کیونکہ ہتھ دا مسئلہ ہے پیا نا، تے اوندی وی بچت کرݨی پوندی ہے، لیکن اڄ جیڑھے سارے کم تھیندے بڑی مشکل نال تے بڑی محنت نال پئے تھیندے۔ تے میں آکھے پہلے میری نیت تھی کہ ویڈیو نہ بݨاؤں، ول میں آکھے ویور پریشان تھیسن، ویڈیو وغیرہ تاں اساں اپݨی بݨاوݨی، جیڑھا ولاگ ہے تاں او تاں اساں بݨاوݨا ہی ہے پیا۔ بس اڄ مجبوری ہے۔ تے ول وی ولاگ تہاݙے کیتے بݨیندے ودے ہیں۔ فائنلی کم وغیرہ آپاں اساں مکمل کر گھدے تے کم شم سارا جیڑھا بالکل ختم کر ݙتے۔ تے جیویں کہ تہاکوں میں ݙسایا کہ میرے ہتھ دا مسئلہ ہے، میرے ہتھ دا پتہ کیا مسئلہ ہے، میری ہتھ دی جیڑھا مورچ ہے نا، او ترٹ ڳئے۔ تے ہݨ لڳا کھڑے تے ہتھ دا مورچ تہاکوں میں ݙسیناں کہ کیویں جیڑھا ترٹے نا، او میں چاتن لکڑی تے لکڑی ہن باریاں ہن تے کنڈی نال لکڑی چاتن تے لکڑی دی جیڑھی تھٻی او ٻہوں زیادہ باری آئی پئی تے ہوندی وجہ نال دا ول ہتھ دا زور جو لڳے تے میرا ہتھ دا جیڑھا ݙیہدے پئے کہ مورچا نا او ترٹ پیا۔ تے ہݨ ول میں ول سویرے کل میں ٻدھوایا کوں کل سویرے تے ہݨ کوئی اچھی حالات ہے پئی، ݙیہدے پئے کہ ہتھ تے جیڑھا سوجن ہئی نا او وی ہلکی ہلکی ہݨ ہے پئی تے پہلے ٻہوں سوج ہئی پئی، ہݨ جے ہتھ تے سوج ہے نا، او بالکل ختم تھیندی ویندی، ہݨ جیڑھا مورچا ہے نا، او لڳا کھڑے۔ تے ایہو مسئلہ ہے تے میرے ہتھ دا مورچا ڳیا ترٹ۔ تے تہوں ڳالھوں نال میکوں نا سارے کم بڑی مشکل نال تھیندے ہن۔ تے ݙیہدے پئے وے کہ اے حالی وی ہݨ تاں بالکل صحیح ہے پیا، اللہ دے شکر نال۔ تے اے پہلے ذرا ہلے چلیا تاں ٻہوں درد تھیندا ہئی، شدت دا درد تھیندا ہئی۔ تے ہݨ الحمدللہ ہݨ اے ٹھیک ہے پیا۔ تے ہݨ اے اپݨی جاہ تے جیڑھا نا لڳا کھڑے تے ایندی جیڑھی ہتھ دی سوجن ہے او بالکل حالی ہݨ ختم تھیندی ویندی ہے۔ تے ہݨ ہتھ دی جیڑھی سوجن ہے او ختم تھیندی تے ہݙی جیڑھی بالکل جیڑھی نا ایویں جیڑھا ترٹ ڳئی ہے تے ول جیڑھا سوج چڑھ آئی ہے بالکل، جی ہتھ نا ایویں بالکل ترٹ ڳئی ہے تے او سوجن وغیرہ جیڑھی چڑھ آئی ہے۔ تے ہݨ الحمدللہ ہتھ بالکل ٹھیک تھیندا ویندے تے ٹھیک ہے پیا۔ تے اے مسئلہ ہے تے اڄ جیندی وجہ نال ساری ݙینہوار میکوں مشکل آئی ہے کم وغیرہ کرݨ، تہاکوں پتہ ہے تے کم وغیرہ کرݨے پن تے ولاگ وغیرہ وی بݨاوݨا پئے ڳئے تے ہیں وجہ نال نا تے اڄ بڑی مشکل آئی ہے۔ تے مشکل ٻہوں وݙی زور دی، اتنی کݙاہیں آئی وی کائنی تے مورچے ترٹݨ دی وجہ توں آئی ہے۔ تے باقی تہاݙے محبتاں تے پیار ہے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں ویڈیو وغیرہ ایڈیٹنگ کرینے۔ تے ہݨ ڄلدے ویڈیو ایڈیٹنگ کرینے، ویڈیو ایڈیٹنگ کر تے تے اوکوں اپلوڈ وی کرنے پیا۔ تے اڄ دا ولاگ ہنی ختم کرینے۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش ہسدا وسدا تے آباد رکھے۔ ہیں دعا دے نال ݙیو اجازت، ول ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔